قريب مولاني مهرباني. مجيد جيئن ديني مجيد. محفل آغا ۽ فنڪار ۽ شاگرداني انشاء الله تعالي سڄو شو محفل هلي منجوڙي ڪلامي جو شان واھ. جوڙي شهزادا ۽ هندا عمران جمالي تيار رهي. بابو مست ياد ہے تاڙيا ہو جائے نا بابو ادھر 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 بابو اس نے چڑھ گیا بس کسی نے کہا واہ ہاؤ ہاؤ بابو چڑھیا۔ عيش يارام حرام کولي جڳ زندگي مئي جنجالا اي مئي حالا ني دردي يار ڪو دلاسو the اڃا شو آگو کلي تالا اي مئي حال دني ۾ جانا ساهه دني رڳو ڳڻتي ٿئي ڳالا اي مئي حال بیا بابو مست ہی کھنے کھوتا دکھنے دار۔ شاعر پرل جتوئی حاجي امداد ساماڻي طالب قبول علي حسن پندراڻي فرماش ڇلا ساماڻي عنايت ساماڻي گل محمد قبول مشهور جکراڻي ناڙيا فرماش حاجي گلاب مصطفيٰ بنگلي فرماش نور نبي جکراڻي پپو پاڪستاني فرماش گل محمد قبول فرماش ڇلا ساماڻي فرماش ہیلو ہیلو بنگلاڻي فرماش مجيب جکراڻي امداد رند بابو مستوئي فرماش۔ ٻه منٽ ٿمڙو هولڊ آ ڀلي ڪجهه غلط هجي 2 منٽ ادا استاد 2 منٽ باجو ڪاڏو ٿو وڃي اهو ٻڌو نه ها 2 منٽ ابا صبر ڪيو ڪا پوليس نه گهري آ اسان وٽ ٿورو ڳالهائڻ ڏيو گاني استاد آيو مان هنن کي پوري پنڊال کي هڪڙي ڳالهه ٻڌائڻ چاهيان ٿو سنڌي ۾ به ڳالهائيندو آهيان بلوچي ۾ به هي جيڪو توهان پروگرام ڏسو ٿا جاويد جکراڻي جو نه هي پروگرام جيڪب آباد تائين آ جيڪڏهن جاويد چاهي ها نه ته ههڙا 7 پنڊال لڳن ها 7 پنڊال خدا واهي شاهد آ نمبر ٻيو ته جاويد جکراڻي تهان وٽ چڻو جاويد جکراڻي ناهي بلوچستان ۾ سنڌ ۾ جيئن جلال چانڊيو هيو جيئن اسان جو شمل ميرالي آ، جاويد جکراڻي به ائين آ، جيئن هوڏي چون ٿا ننڍو مولائي آخري مولائي هتي به اهو حشر آ، ننڍو جاويد، غريب جاويد، يتيم جاويد، ڇورو ڇنو جاويد، هتي به اهو ئي چڪر آ. پر مان ايترو ضرور چوندم سڀن کي مون به سکر کان آيو آهيان، سکر کان يار مان به هتي ڀونڪڻ آيو آهيان، کلائڻ آيو آهيان، ٽوٽڪا ٻڌائڻ آيو آهيان، پاڻ کي تئو مان هٽڻ آيو آهيان، سڄي تئو ته چڙهان اسٽيج تي. نه ٻڌاء ڪاوڙ لڳندو نه تو گار ۾ ڇڏ نه ها نه انهن کي چوندم جيڪي استاد جا شاگرد آهن نه ته ٻاهر مهمان جو به خيال.